اوئے ہوئے ہوئے ہوئے، ظلم کری اوڑی، ظلم کری اوڑی، قتل ہوئی گیا اتھے۔ کوئی مسئلہ نہیں ہے نا۔ تکی اور پچھے کنی اساں ویلے ٹائم۔ جیڑا تساں ظلم کرنے ہو، سامنے، سامنے۔ جیڑا تساں ظلم کرنے ہو، ہاں۔ روٹیاں کس طرح کھانے ہو، بسم اللہ بھی نہ پڑھنے۔ مولوی پرسوں باڑے سن پے، کل ہوئے۔ نہیں جی، اساں تے کھانے نا، تساں تے کپڑے ہو جی، اسی ترس نہیں نا۔ سر، کھانے کس طرح ہے جی؟ کھانے کس طرح ہے جی؟ یہ چھلی چلی دا ہے۔ تساں کھانے نہیں اچھنا، تے اساں چھلیاں نہیں اچھنا۔ اوئے ہوئے، اساں تے بنائی تے سارا کوئی کھانا، اساں تے خون کری اوڑنے اس نا۔ جینے جی کی ماری اوڑنے، اساں تے مرے کی کھانے ہاں۔ اساں مرے بھی تاں کھانے جڑے مارنے نہیں۔ تکبیر پڑھنے اساں بھائی۔ سب بسم اللہ بھی نہ پڑھنے۔ ہاں، سب بسم اللہ ہی نہ پڑھنے۔ سب بس تک ادھر ہے۔ لیگ پیس ہے سارا کچھ جڑا ہے۔ سب بس تکنے تے اے چیل، اے ایاں ایاں کھاؤ سدھا دیاں۔ لا دیاں۔ وہ غلط کم ہے، میں نکلنا بیسی ماری۔ اے بسم اللہ بھی نہ پڑھنا، بسم اللہ بھی نہ پڑھنا۔ اے ادھر، ادھر، ادھر دور ہوئی۔ بسم اللہ بھی نہ پڑھنا۔ اے جس واسطے جب بیسی الٹا ماری نکلنی ہے۔ اے جناب، فرقان صاحب نے گاں شان، منجیاں شنجیاں، ڈنگر شنگر مال۔